سلام علیکم قطابیت هجا دگلو داینه بو تمام کرنا بابت برکاری برکاری دا ما دو جهناف یتین ام ده اوان هر دو جهناوا آنکو بکری و برکاری وقتی همش نبورید کیم بوری یانجی برو واجیش بورید کی نبوری ام ده پیدوی یاسا بین یانجیش داخوازی ام بکیم بوری یانجیش بوری ام بکین داخوازی ما آنکو ام دی بحثه گهورینا دو جهناوید لکاوکین او جهناوید لکاو بکره و برکاره حتی که ام اوان جهناواج بوری بکین نبوری یانجی برو واجی ما یاسا که هی هر گاوا کار من بوری بد کار من بوری بد ملویره قد یهی قد اگر از هاتم من گهوری من کر نبوری جبوری من کر نبوری از دلویری پیدوی رگیبم یعنی اکسر اف قدمن ده اید گهورینه ده بترک الویری ات بوری تیپر داده من همین کارید من تیپرن الویری من بونمونه کومالا ایکی ها هی کومالا ایکی وک بکر وقتی از تیم ادگورم ها اف کومالا ایکی دی اید گهورینه دی بید کومالا سیه دی بید کومالا سیه اینجا لازمه تو کومالاش بر بکی یعنی اف کومالا ایکی دی اید گهورینه بو کومالا سیه وش بیر نکنجی اگرش نبوری ام بکیم بوری اف رگه دی بید قد اف کومالا سیه دی بید کومالا ایکی ها وی رنگی و اف جهناوه الویره اول دو ماهی که بونمونه اف جهناوه که الویره میه های کومالا دویه اوه کومالا دوی ها اوه دی اید گهورینه دی اید گهورینه دی بید کومالا ایکی یعنی شکومالا ایکی دی بید کومالا سیه شکومالا دوی دی بید کومالا ایکی و ام جبیر نکین افتشتا برو واجی جی درسته یعنی چه نبوری بید ام بکیم بوری رگ دی بید قد دی بید رگ کومالا ایکی دی بید کومالا سیه دی بید کومالا ایکی و کومالا دوی جی دی بید کومالا ایکی اگر ام رسته ایکی ور بگیرین رسته ایکی هاید بجد هانت طبعا هذا قاعدة مايا هاي هانت هو في الرنجي هانت داين كاري ما قدي ديارة كاري من الفيري كارك بورية ومادام كي دو جهنا فرقرتنا كارك تيپره از دی ام چی لیکم؟ از دی ام کم نبوری دیکم نبوری راگهاندن ما قاعده که هی سریم طبعا کاریم بوریه از دیکم نبوری جبوری دیکم نبوری اف قده اکسر دیبت رک دا طبعا یاش دان هاتی همش بیر نکن یاش هان دان هاتی مشغوله بوی هیه دان اول ویری قده امز دی بخواه کم رک دی بده دان دی بده دیو دا بشکا ایکی جی از دیوک خواهینم خواره من چه شور بینینه نوکه باشه من قده خواه دا خواه مکه رک دا بی ده نبوری راگهاندن یاسایاوه چه تشته یاساوه ده تو دوی سایده بابا چی بین دو ده
الفيري راجة الفيري جي نيشانا نبوريه نبوريه راجة هاندره ام دي این اوان جهناوا ما قلت اف جهناوي كومالا ايكي الفيري ما بحث تائيه اف كومالا ايكي دي ايد جهوريني دي بت كومالا سيه دي ايد جهوريني دي بت كومالا سيه برامبري تائه تائه بگه كومالا سيه برامبری تائه من یا او تا آهی و دیو دا ملویر چه هیه ملویر یا او نون یا هی شکومالا چنده شکومالا دویه اوی جی بگه کومالا ایکی یا او نون شکومالا دوی از بگم کومالا ایکی طبعا دی جه خواجی گهورت دی بتا چی یا اونون کسی ایکی کومه دیبت هان مان الویره هاوی رنگی ما گهورین آخوا درست کر رسته اک دی اموار بگرین ما یا های بانک مان کردیت بانک مان کردیت بانک مان کردیت الویره جی ما کار بوریه هی کرد قده وقتی ازش بوری بکم نبوری اف قده لازمه ببت رک دی کاوره کرد دی بت که نبوری راگهاندن یا سیاوه دیه بانک دیوک خواهد خواره اف جهناوه ته اف مانه شکومالا ایکیه جبوری تبکی نبوری قد دیبت رک کومالا ایکی دیبت کومالا سیه برانبری مانید کومالا سیه دا من یا اونونا هی ها وی رنگی مان بی یا اونون و دیو دا یا او تا میا هی شکومالا دویه دیکم کومالا ایکی یا او تا بگه کومالا ایکی دیبت تا اف تا ما گوت مجبخوا اشیا او تای گوره بانک مان کردید مگر نبوری بی بانگت دکین بانگت دکین هگر تا اف ریکه نزانی الویری اف یا او تا برکاره کسی چنده کسی دوی تاکه تلبجارتن آجی دا ای بی سی دی لازمه هر برکاره ده هر کسی دوی تاک بید بکره ده ایکی کومه لازمه بکره ده تلبجارتن آجی دا هر کسی ایکی کوم بید بخواب که قاعده و بخواش بیل نکه الویره 21 دی ادگهورنه بو سهو ایک یعنی ایک دی بت سه و دو دی بت ایک یعنی ج 21 دی ادگهورنه بو سهو ایک و برو واجیجی وکی مگودیتا بچه مشکلانینه دی هر آوی رنگی بت ایک دی بت سه دو جی دی بت ایک اگر هاتو کار من داخوازی تیپر بد داخوازی بد یعنی جه ام بجن ام گوریم بو داخوازی الویره من بوری هیا از دکم داخوازی وقتی ازش بورید گورند کم داخوازی الویره من کومالا ایکی یا هی کومالا ایکی کومالا ایکی دی اید گهورینه دی بید کومالا چاره دی بید کومالا چاره طبعا امش بیل نکن اد بوری دا من قده هی
داخوازی دا من رگ هی يعني قد بترك وبالعكس والفيري جماعت من جاركا دي كمالا دوية هي ويك بركار دي ايد جهوريني دي بيت كمالا ايك يعني جاركا دي بيستو ايك يا نبوري بيسو ايك يا داخوازي دي بيت چلو ايك بونمونه راتان هينابون را تان هينابون هينابون الفيري ما دو جهناوتين كاري ما بوريه دوره هما دبیج تکانی بخیرا دی بابت خوابو من بکه داخوازی وقتی من کر داخوازی الویری قده از دید داخوازی دا کم رک هینا دبت هین یاسای داخوازی دا من بآهی بی بهین پارچا ایکی بلاوک خوابت خواره پارچا ایکی رابطنه ببورن دی چلیت کومالا ایکی دبت کومالا چاره که کومالا ایکی تان بکه کومالا چاره آوه تانه بکه کومالا چاره کومالا ایکی متان یا هی بکه کومالا چاره دبت نون دلوری نونه که دینه کومالا ایکی بی کومالا چاره و کومالا دوه یا اونون کومالا چاره مگود بیچلو ایک کومالا دوه جی بکه کومالا ایکی بکه کومالا ایکی دبت رامان بهینن و سباره داخوازی مرسته اک دیا هی بجه دمان باد بو سیری پیشانگه که دمان باد بو سیری پیشانگه که دمان باد بو سیری پیشانگه که طبعا مشغول اولینی نه چونکیش بر بویده به تمام گره بیاریده کاری من اوه چند جهناول گلن؟ دو جهناول گل یا چو گوتی؟ یا گوتی بکه بوری نزیک رای هاندن ام دیکیم بوری نزیک رای هاندن وقتی هم دیکیم بوری نزیک رای هاندن ام دی قاعده خانه بیسی مانه نبوریه ام دی این گوهرین دیکیم بوری اول تشتی بید گوهرینه الویره رگه دلویره اید گوهرینه بو قادی با طبعا الویره بایا جبر آته اف ایا یا جه چوی با یا جبردن هاتی بردن الویره ما بایا هی رگوه قادیوه دیبت برد بوری نزیک رگه هاندن باشه اوه ما بخواه کر بوری نزیک رگه هاندن دیو دا ما اف جهناوه تین اف جهناوه تا ما یا هی مانو آت بکره مان برکاره باشه جماعت بوری نزیک رگه هاندن دا او کار من اریه چنی شارت نره جی ببینین از دیسا بکم نره لازم الویره بو من رقم 11 درست ببت رقم 11 چه داشته برینو که اد ویدیوی چوی دا میا بحث کری یعنی کومالا ایکی جارکا دی کومالا ایکی بت رقم 11 و رقم 11 جی دا ما برکاری هی زایدن بکر
berkar me hey zayden biker. Baş. Berkarê min me got man berkar e. Lazim e berkar li dest pêkê bit. û bikerê me li çi dîv da? Divit reqem 11. Baş. Beramberî manê. Beramberî manê. Manê em dizanîn. Beramberî manê man ji komala êkî ye. Bike komala duê dibit ya û nûn. Ya û nûn a dêlveriyê dinivîsîn. û dîv da at ji komala siyê ye. Bike komala êkî. Dibit ya. Yani bersiva me bî çi? Bî birdîn û li gel evê yayê. Bî çi tişt? Bî birdînî. Me çi lê kir yani? Da biçeka dî wazehtir lê bikîn. Me komala siyê me kir komala êkî. Bîrawetit, me ji komala êkî jî dikir komala siyê. û ji komala duê, komala êkî me guhorê me kir komala duê. Ji komala êkî me kir komala duê. û ev tişt e berûvajî jî dirîst e. Bo berê hingî jî me behs kir. Anku wextê em ji neborî dikîn borî yan berûvajî, rek dibit qet, qet dibit rek, komala siyê dibit komala êkî, komala êkî dibit komala siyê û evê qaîdeyê ji bîr nekin, komala êkî dibit du, du dibit êk. Vê rengî yani vê rengî hemî me got komala êkî dibit komala siyê, komala siyê dibit komala êkî. Komala duê dibit ya êkî ya êkî dibit ya duê a vê rengî. Bez daxwazî da komala êkî dibit komala çarê, komala duê dibit komala êkî û bilekis jî cemaat. Heger daxwazî bit ez bikim borî, ev rege dibit qet. Ev çare dibit êk, ev êke dibit du. A vê rengî em guhorîna di berkarî de dirist dibit. Ya eger risteyek tiştek bû te hatibit, îmtihanê pirsiyarek bû te hatibit, te dîtibit, bû me di komêntê de binivîse em dê bû te evê şîrovekîn û dê bersiva te dîn. û ji bîr nekin YouTubeê me û TikTokê û Instagramê û Facebookê û ev hemî li ser vî navî ne. Pirsiyarek têbîniyek we hebit bû me di komêntê de binivîsin û Xwedê li gel we bit.